جي دا حڪم ڪر. سائين سنگت ڳجهارت چوي ٿي. جي بابا. ڪتي جي ڇڏ، ڪتي جي ڇڏ توکي ذات ڏيان. ڪتي جي ڇڏ توکي ذات ڏيان. ڪتي جي ڇڏ. توکي ذات ڏيان. ڇڏيانس، ڇوڙيانس. بچي. ڄاڙي ڇڏ. بچي. ڪتي جي ڇڏ. ڪتي جي ڇڏ توکي ذات ڏيان. بک ڇڏ. بچي. چوي ٿي اها لوڌ ڇڏ توکي خوشي ڏيان. بچي. ذا جا خشڪ ذا ڪتي جي لوڌ. بچي. ڪتي جي ڇڏ. ڪتي جي ڇڏ توکي ذات ڏيان. هيلو. بچي بچي. ڪتي جي ڇڏ. ڪتي جي ڇڏ. ڪتي جي ڀاڄ. وعليڪم السلام. ڊوڙ. بچي. ڪتي جو وٺ. جي استاد. بچي. جي استاد. ادا شير محمد وري پڙهن. سائين ڳجهارت چوي ٿي ته ڪتي جي ڇڏ توکي ذات ڏيان. چوي ٿي اهو لوسڻ، ڀونڪڻ، باهه ڇڏ لئون لاهي ڏيان توکي. بچي. اڃا پڙهه بابا. ڪتي جي ڇڏ توکي ذات ڏيان. چئي ها لوڌ ڇڏ توکي انصاف ڏيان. بچي. اڃا پڙهه. ڪتي جي ڇڏ توکي ذات ڏيان. ڪتي جي ڇڏ توکي ذات ڏيان. ذات ڏيان. ٻڌ، چوي ٿي اها وائي ڀنڊي لئون لائي لڪ ڇڏ او توکي جا مري وڃي ڳجهارت جلباڻي مري وڃي ڳجهارت. واه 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 قربان واه واه قربان. سائين ڳجهار جو سر راڄائد هاڻ سر جي ڀنڊي لايو بيٺو آ ته مون کي سر ڏيو. جي بابا. هاڻ هو پئي چويس ته ڪتي جي ڇڏ توکي ذات ڏيان ڪتي جي آهي گهر. جي. چوي ٿي اها گهر ڇڏ جا مالي توکي سڄ ٿي ڏيان. واه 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 واه.